سنڌي ٻولي کي قومي ٻولي جو درجو ڏيارڻ لاء ۽ سنڌو درياء مان ڇهن ڪئنال ڪڍڻ خلاف سنڌي ادبي سنگت شاخ هالاڻي پاران ڳوٺ سومر ڦلپوٽرو محمد لائق ڦلپوٽرو جي سهڪار سان مچ ڪچهري جي تقريب منعقد ڪئي وئي. تقريب جي صدارت سنڌ جي ناليواري سگهڙ شاعري جي ڇهن ڪتابن جي خالق محبوب علي محبوب ڏيپر ڪئي. جڏهن ته مهمان خاص سنڌ يونيورسٽي ڄامشورو جي سنڌي ادبي سنگت جي متحرڪ عهديدار شاعر ميول سولنگي جن هيا، جڏهن ته شاعرن اقبال گاڏهي، شريف سومرو، ميول سولنگي، امتياز نادم ڦلپوٽرو، اداس عالم ڦلپوٽرو، محمد اسماعيل سيال، شاعر سگهڙ محبوب علي محبوب ڏيپر جن پنهنجي شاعري ٻڌائي ڳوٺاڻن کان وڏو داد حاصل ڪيو. جڏهن ته سنڌ جي سريلي فنڪارن ساجد علي ساجد ۽ غريب اياز لاشاري قومي گيت ٻڌائي محفل کي جهومائي ڇڏيو. اسان جو گذر سفر زراعت تي آهي، جيڪڏهن اهو پاڻي اسان جو بند ٿي ويو ته اسان جو جيئڻ ختم ٿي ويندو، اسان جا وڻ سڪي ويندا، اسان جا فصل ڪونه ٿيندا، بنجر ٿي وينداسين، اپاهج ٿي وينداسين، انهي جي ڪري توهان همت ڪيو ۽ انهن جو ساٿ ڏيو جيڪي سنڌ جي لاء سوچين ۽ لوچين ٿا، جدوجهد ڪن ٿا، اسان جو هڪڙو قافلو سکر کان ڪراچي تائين پيادل مارچ لاء نڪتو آهي سنڌو درياء جي بچائڻ لاء. ڪڻڪ ساري زنده باد منهنجي پياري زنده باد پنهنجا ٻنيون ٻارا ڀلا جيسا ٻنيون ٻارا پنهنجا پاڻي جهن وارا پنهنجا مينهون ڏاند متارا پنهنجا لسيون گهٽيون جهارا پنهنجا ڀوري ڀٽاري زنده باد منهنجي پياري زنده باد مٽي منهنجي مٺي آهي دشمن جي ڪا ڦٽي آهي سرهي گهٽي گهٽي آهي ڳالهه منهنجي چٽي آهي چيڪي واري. به ته ناهي آ مان تنهنجي بنا ڪجهه به ته ناهي آ تنهنجي گڏ گڏ هجي تنهنجي گڏ گڏ هجي پوء مان ناهي آ ها مان تنهنجي بنا. هر مومن جي دل جو آ هر مومن جي دل جو آ قرار مولا غازي سرڪار.